نن پماراجی کی دی ختمونا دا قرآن دا دستار بندی پکی خوشحال دی طالبان نن پماراجی کی دی ختمونا دا قرآن دا دستار بندی پکی خوشحال دی طالبان چاچ پا دنیا کی پا بچو قرآن ویلے دنیا و آخرت کی اغوی اجر دے گٹھلے یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ چاچ پا دنیا کی پا بچو قرآن ویلے دنیا و آخرت کی اغوی اجر دے گٹھلے نو حلتا با کامیابی بیاد حشر پا میدان دا دستار بندی پکی خوشحال دی طالبان نن پماراجی کی دی ختمونا دا قرآن دا دستار بندی پکی خوشحال دی طالبان نن پماراجی کی دی ختمونا دا قرآن دا دستار بندی پکی خوشحال دی طالبان وائی بحافظتا اللہ حلت پا قیامت کی دلت درجو سارا بخفل مقام چت کی نولولا آیاتونا او پبارا شربان دا دستار بندی پکی خوشحال دی طالبان نن پماراجی کی دی ختمونا دا قرآن دا دستار بندی پکی خوشحال دی طالبان کوڑی ورسارا دی استاذ ڈیر محنتو ساہر ماخام یہ دیتا خود لے ہر آیاتو یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ زبر زیرو پیش باندی یہ فکر پاہر آن دا دستار بندی پکی خوشحال دی طالبان نن پماراجی کی دی ختمونا دا قرآن دا دستار بندی پکی خوشحال دی طالبان لواڑا معشومانو خوشحال دی مورو پلارو دا دیر دی خوش نصیبا دا اللہ پا دربارا نائے پڑا کی گی کئی رانا دنور پاشان دا دستار بندی پکی خوشحال دی طالبان نن پماراجی کی دی ختمونا دا قرآن دا دستار بندی پکی خوشحال دی طالبان نن پماراجی کی دا قرآن دی ختمونا وریگی پیدا پاک اللہ دا لوری رحمتونا نوشوے پدی کلی نن کرم دا پاک سبحان دا دستار بندی پکی خوشحال دی طالبان دا دستار بندی پکی خوشحال دی طالبان دا طول مبارک شادا قرآن دا ختمونا لیکلی مارا اس با طالبات سو شیرونا یا اللہ یا اللہ یا اللہ یا اللہ کولی تارندم کی ورتا پیشکڑ نور رحمان دا دستار بندی پکی خوشحال دی طالبان نن پماراجی کی دی ختمونا دا قرآن دا دستار بندی پکی خوشحال دی طالبان دا دستار بندی پکی خوشحال دی طالبان دا دستار بندی پکی خوشحال دی طالبان